حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ ان الادب لا یشرف الصغیر علی الکبیر، آداب چیزی دا شرافت ورگئی صغیر لپا کبیر باننے، ویرفع المملوک علی المولا او فورتکی غلام پاقا باننے، ویقود العبید علی السریر او غلام پا تخ باندے کینی داداداب دا وجینا۔ حضرت مخلد ابن حسین رحمہ اللہ لکھی کہ ہم کثرت حدیث کے بجائے کثرت آداب کے زیادہ محتاج ہے۔ من دا کثرت دا حدیث دا وجہ نا دا آداب دیر زیاد محتاجیو۔ حضرت ابو عبداللہ بلخی رحمت اللہ علیہ فرمائی آداب نفس کا علم حاصل کرنا علم کے حاصل کرنے سے زیادہ اہم ہے۔ دا آدابو دا نفس دا کول دا علم دا حصول لدیر زیاد تھی۔ حضرت رویم رحمت اللہ علیہ خپل بچی تاوئی یا بنیا اجعل علمک ملحا و ادبک دقیقا، وی علم دومر ازدکا لکا دا مال گی عمرہ او ادب دومر ازدکا لکا دا اولو عمرہ۔ سنگا چی سڑی اولو کی مال گاشی نو علم دومر ازدکا او ادب دومر ازدکا چی اغا دا اولو عمرہ چی ادب ستا زیاد ہوئی آداب زیاد ہوئی۔ بقرات نے یوزل چاہتا پوسو کو چی مل فرق بین الذی لہو ادب و بین الذی لیس لہو ادب، چی داغی چابنس کے فرق صدی چی چاہ کی ادب وی و چاہ کی ادب نیوی۔ نو بقرات ورطوی کل فرق بین الحیوان الناطق والحیوان الذی لیس بناطق، فرق پا مابین دا بادبا او دا بے ادبا کی اغدی چی کم دا حیوان ناطق او دا غیر ناطق میں اس کے فرق تے۔ ارسطا تالیس فرمائی وی لیسا لیت شاری ایو شیئن فات من ادرک الادب و ایو شیئن ادرک من فاتہ الادب، چیچا ادب ازدک نو دو ہر یو شی ازدک او چانا چی ادب پوچ سو نو دے حس یو شیم ندے ازدکڑی، ہر یو شی دا دن پیگی پا دی باندی دا پاتی دی، ہر یو شی دا دن پاتی دی دا۔ نو دادی چی آداب ملحوظ و مد نظر ساتل پکار دی، سنگا چی نیت اخلاص او دارنگی محنت او آداب دا سلور شیزون دا طالب علم دا پار لازم ملزوم دی۔ رأیت احق الحق حق المعلمی وَأَوْجَبُهُ حِفْظًا عَلَى كُلِّ مُسْلِمِ، ما پتول حقوقو کے لوی حق شریدہ دا استاذ حق تے، وَأَوْجَبُهُ حِفْظًا عَلَى كُلِّ مُسْلِمِ، چھے پا ہر مسلمان باندے دا واجب دے۔ لَقَدْ حَقَّ أَن يُهْدَى إِلَيْهِ كَرَامَةً لِتَعْلِيمِ حَرْفٍ وَاحِدٍ أَلْفُ دِرْهَمِ، کو تو استاذ تا دا یو حرف بدلکی زر درہمم ورکی نو تا دا استاذ حق نشی پورا کولی۔ من کانا مفتخرا بالمال والنسبی فإن فخرنا بالعلم والادبی، سوچ فخر کئی پا مال و نصب سرا زمن فخر پا علم و ادب سرے دے۔ لا خیر فی رجل بلا ادب لا لا و ان کان منصوبا الى العربی، کم سڑی کی چی ادب نیوی آئی کے سخیر نشتا اگر کو داغر نسبت عربو طرف تمینو آئی کے سخیر نشتا دیدار۔ ان المعلم والطبیب کلاہما لا ينصحان اذا لم یکرما، وی طبیب او استاذ دا خیر خواہ نگرزیگی تردی پوری چی تداوی آداب ملحوظ و مد نظر و نسات۔
فاصبر بدائك ان جفوت طبيبه وقنا بجهلك ان جفوت معلما. وی ته په خپل بیماری باندې صبر کوا، کو چرتا د خپل طبیب داغه عقیدت ستا پزله کې نیوي او د خپل استاد عقیدت او ادب ستا پزله کې نیوي، نو ته په خپل جهر باندې بیا جهل باندې صبر کوا. دلوی خلقو له چې الله دا مقامات ورکړي دي، دوی آداب ملحوظ او مد نظر ساتلی دي.